یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ 11 ہجری کو ایک ہٹدا ہویا نقشایاں جایس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ منگی کلم دوات جبر سلنے ہزیان دا تومت لیندے منگی کلم دوات جبر سلنے ہزیان دا تومت لیندے منگی اجر رسالت تا ملیا سیداں کو تحفہ اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ ریڈیت جنازہ رکھیا گیا متا لوگ اکھن جلدی کر گئے ریڈیت جنازہ رکھیا گیا متا لوگ اکھن جلدی کر گئے او شامل ناس صحاب تھے جنہ ممبر ہنڈایا اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ جد وقت جنازے دا آیا بہو لوگ سقیفے وچ بیٹھے جد وقت جنازے دا آیا بہو لوگ سقیفے وچ بیٹھے دستار نبی کو کر ٹکڑے تقسیم کتا اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام بپا ہویا اس رب وچ نبیاں دا جنازہ نہیں ہوندا نبیاں دے وارث نہیں ہوندے نبیاں دا جنازہ نہیں ہوندا نبیاں دے وارث نہیں ہوندے جھوٹی تاریخ کو حکم کرا اسلام دسایا اس رب وچ سفر 28 فجر ویلے کوہرام
रब विच सफर अठावी फजर वेले कोहराम बका होया इस रब विच 40 हिजरी ते हैदर को एक हथ ते हुसैन को कत्ल करा 40 हिजरी ते हैदर को एक हथ ते हुसैन को कत्ल करा इमरान दे आल जा कफरां दी है कैदी बकिया यसरब विच सफर अठावी फजर वेले कोहराम बका होया इस रब विच सफर अठावी फजर वेले कोहराम बका होया इस रब विच हुबदार शहादत मुरसलदा जेड़ा डीह दसिया है मुसलमाना हुबदार शहादत मुरसलदा जेड़ा डीह दसिया है मुसलमाना उन्हीं को जशन मने दे आगाज होया है इस रब विच सफर अठावी फजर वेले कोहराम बका होया इस रब विच सफर अठावी फजर वेले कोहराम बका होया इस रब विच यार हिजरी को एक हटरा होया नक्शाया जाए रब विच सफर अठावी फजर वेले कोहराम बका होया इस रब विच सफर अठावी फजर वेले कोहराम बका होया इस रब विच या रसूल अल्लाह या रसूल अल्लाह या रसूल अल्लाह या रसूल अल्लाह